جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس سڀني جو من پسند ناشتو سيئل ڊبل روٽي يا سيئل بريڊ جنهن کي چوندا آهيون اسان. ڏاڍي ٽيسٽي اور سمپل سي ريسيپي آهي هن جي. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي اسٽارٽ ٿا ڪيون پيا. سڀني کان پهريون کڻنداس پاء يعني ڊٻل. انهن کي اسان پيسز ۾ ڪٽ ڪنداسين. ڇريء جو استعمال ڪيون يا ته قينچيء جو به استعمال ڪري سگهندا آهيون. توهان چاهيو ته ڊٻل کي هٿ سان به ڪٽي سگهندا آهيو پر اهي پيسز ٿورا ننڍا وڏا لڳندا. ان ڪري اسان يا ته قينچيء جو استعمال ڪنداسين يا ڇريء جو. ان کان پوء هڪ تئي کڻنداس ان ۾ وجهنداس تيل، گڏ وجهنداس رائي، جيرو، رائيء کي اسان اور به چوندا آهيون. ان کان پوء ان ۾ وجهنداس ڪڙي پتو، سائو مرچ، انهن کي ٿورو تيل ۾ ڀڃڻو آهي. ان کان پوء اسان ان ۾ وجهنداسين بصر. هڪ وڏو بصر کنيو مان، ان کي صفا سنهو سنهو ڪٽي رکيو آهي مان، اهو وجهنداسين. بصر کي ڀڃنداسين جيستائين اهو ٿورو سو گلابي ٿئي. پهريون باهه کي تيز ڪنداسين، ان کان پوء باهه کي سلو ڪري اسان ان کي ڀڃنداسين بصر کي. ان کان پوء ان ۾ وجهڻو آهي ٽماٽو. ٻه ٽماٽا کنيا آهن مان، ان کي بلڪل سنهو سنهو ڪٽي رکيو آهي. ان ۾ وجهنداسين اسان سڪا مصالحا، هيڊ، ان کان پوء وجهنداسين ڳاڙها مرچ. ۽ لوڻ وجهڻو آهي. بس انهن ٽن شين جو استعمال ڪرڻو آهي اسان کي، هيڊ، ڳاڙها مرچ ۽ لوڻ. انهن کي سڀني کي چڱي طرح مڪس ڪنداس پهريون اور ٽماٽي کي اسان کي ميش ڪرڻو آهي، بلڪل صفا چٿجي وڃي ٽماٽو. ان کي ٿوري دير اسان ڍڪي ڪري سجائينداس جي ٽماٽو چڱي طرح سجي وڃي اور ڪچو نه رهي. ان کان پوء ان ۾ وجهنداسين اسان پاڻي. ٽماٽي جي سجي وڃڻ کان پوء ان کي چڱي طرح چٿڻو آهي پهريون. چٿڻ کان پوء ان ۾ وجهڻو آهي پاڻي. پاڻي وجهي ان کي بوائل ڪرڻو آهي. ان ۾ وجهنداسين اسان ليمو، هڪ ليمي جي رس وجهنداسين. ان سان ڏاڍي بڙيا ٽيسٽ ايندي آ سيل بريڊ ۾. پاڻي مان صرف منو گلاس ئي وڌو آهي، وڌيڪ پاڻي نه وجهڻو آهي اسان کي. هاڻي ان ۾ وجهنداسين اسان سائو مصالحو. چڱي طرح مڪس ڪنداسين. چڱي طرح بوائل ٿي رهيو آهي. هاڻي ان ۾ وجهنداسين اسان پاء جيڪي اسان ڪٽي رکيون هيونسين. پاء وجهڻ کان پوء بلڪل هلڪي هٿ سان ان کي گهمائڻو آهي جيئن بلڪل اهي نرم نه ٿين اور چڱي طرح اهو جيڪو مڪسچر آهي سڀني پاء کي لڳي ته هلڪي هٿ سان بلڪل ان کي گهمائينداس. سيل ڊبل جڏهن مهل ٺاهبي آهي ته ان مهل پاڻيء جي جيڪو انداز آهي اهو برابر هئڻ کپي، نه ته جيڪي ڊبلون آهن صفا نرم ٿي وينديون آهن ۽ بلڪل اٽي اٽي وانگر لڳنديون آهن. تو اسان ڌيان رکنداسين جيڏي مهل پاڻي وجهون ته جيترو اسان کي ضروري پاڻي لڳي اوترو ئي وجهون هن ۾. ٿورو سو وجهنداسين هن ۾ سائو مصالحو. ڪجهه سيڪنڊ هن کي ڍڪي رکنداسين جيئن ايڪسٽرا موئسچر جيڪو هجي سڄو ايبزارب ٿي وڃي. وري هن کي هلڪي هٿ سان گهمائينداسين اور گرما گرم هن کي اسان سرو ڪنداسين. هيء اسان جي سيئل بريڊ يعني سيئل ڊبل روٽي تيار آهي. ڏاڍي ٽيسٽي آهي، گرما گرم کائجي ته مزو اچي وڃي. ته هڪ دفعو ضرور ٺاهجو، مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اهو منهنجو ويڊيو ڪيئن لڳو. اور اگر توهان منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو. اگر توهان کي منهنجو ويڊيو پسند آيو هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو. منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.